أهلا وسهلا بمن جاء مبينا أهلا وسهلا بمن جاء مبينا أهلا وسهلا بمن جاء مبينا أتانا رسولا إلينا أمينا هدانا سبيلا أهلا وسهلا بمن جاء مبينا أهلا وسهلا بمن جاء مبينا أهلا وسهلا بمن جاء مبينا هذا خير الكاملا إلى المولى واصلا كان خلقا شاملا حمدا لله مرسلا أحمد مجتبى قد سفيا أهلك بدعة كفر ميا أحمد مجتبى قد سفيا أهلك بدعة كفر ميا أتانا رسولا إلينا أمينا هدانا سبيلا أهلا وسهلا بمن جاء مبينا أهلا وسهلا بمن جاء مبينا صار صبرا كافيا من الضرر ناهيا منا لك يا هاديا خير سلام ناديا بمحض فضلك أدخلنا بشفاعتك جنتنا بمحض فضلك أدخلنا بشفاعتك جنتنا أتانا رسولا إلينا أمينا أتانا رسولا إلينا أمينا هدانا سبيلا أهلا وسهلا بمن جاء مبينا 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 മതിയില്ലേ? ഇന്നത്തേക്ക് മതി, ഈ പെരുന്നാളിലേക്ക് അത് മതി. ഇൻഷാ അല്ലാഹ് ഒരുപാട് പെരുന്നാള് ആഘോഷിക്കാനും അതിൽ പങ്കെടുക്കാനും അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. ഈ കഴിഞ്ഞ പെരുന്നാളും ആഘോഷവും അല്ലാഹുവേ അവസാനത്തെ പെരുന്നാളാക്കല്ലേ അല്ലാഹ്. പറയാനുള്ളത് ഇൻഷാ നാളെയും മറ്റന്നാളും ഒക്കെ തക്ബീറിന്റെ ദിവസങ്ങളാണ്. നിസ്കാരങ്ങൾക്കും സുന്നത്ത് നിസ്കാരങ്ങൾ, പെരുന്നാളിന്റെ പുതിയ നല്ല വസ്ത്രം നല്ല ഭക്ഷണം